یاد ہے وہ دوستی کا ہر مزہ۔ السلام علیکم سنگت، اڄ کالج دے پروگرام شروع ہے، سارے سٹوڈنٹس پچھوں کھڑن تھئے تے کیونکہ اڄ ساݙا آخری پیپر ہے تاں ایں ڳالھوں آخری پروگرام کریندے پئے صحبت دا۔ تاں تساں ساݙی ویڈیو کوں پورا ݙیکھسو، انشاءاللہ مزہ تے چس آسی۔ سنگت ہر شے ریڈی تھئی پئی ہے، گوشت وی پیا تھیا، ہر شے پئی ہے تے چاچا اسپیشل ساݙی صحبت بݨاوݨ آیا کھڑے تے سارے پروگرام کوں جیڑھا ہے تے احمد علی جیڑھا ہے تے کوریج کریندا پئے۔ تے انہوں انعام خان، انعام خان اے چا کریندا پئے؟ یار، اے اپݨی تیاری کریندا پئے۔ اچھا، سچی سنگت پیپر، اے پیپر دی تیاری وی نال چلدی ودی ہے۔ تے انہوں عرفان خان شور مچائی پئے، چندہ کریندا پئے۔ حالے تک ایندا چندہ مکمل نہیں تھیا، لسٹ ہتھے چائی ودا ہے تے ہک ہک کول پیسے جمع کریندا ودا ہے۔ تساں ݙیکھدے پئے ہو، زور لئی پئے۔ سنگت کالج دی کم شروع پئے تھیا، کیونکہ کالج جیڑھا ہے تے ٹوٹ پھوٹ دا شکار ہے تے ولا نا کم شروع کیتا نے۔ اے حال ہی نے کالج دا، اتھاں ہی کم شروع پئے تھیا۔ تاں اے جیڑھی سائیڈ اے صحیح ہے بالکل، تے اتھاں ہی اے جیڑھا ہے تاں اے کر چھوڑا نے پلستر نویں تھیا پئے، باقی کم ایندا بعد ہی تھیسی۔ سݨاؤ، چنڳے وے؟ انوں پھراؤ۔ تاں ہݨ سنگت ہال کول ویندے پئے آفس دی طرف، سارا کم شروع ہے، زور شور ہے۔ تاں ݙیکھدے پئے ہو ماشاءاللہ، اے جلے بݨا تاں وت مزہ آسی۔ اچھا سنگت، ہݨ جیڑھا اے پیپر تاں مک ڳئے تے ہݨ پروگرام شروع تھیندا پئے۔ تساں ساݙی ویڈیو کوں فل واچ کریسو، ݙیکھسو تے انشاءاللہ مزہ تے چس آسی۔ لگا کے شرط وہ زندگی کی پھر کوئی، جو وعدے کر لیے نہ ہوں گے ہم جدا کبھی، جو وعدے کر لیے نہ ہوں گے ہم جدا کبھی۔ میرے یارا تیری یاریاں، میری خوشیاں تو ساریاں، دل کا دل سے ہوا ہے عہد وفا۔